است. این 4 تا دیگه رستم جان همین نام گرفتگیشون خطی تو تمام میگیره همین هم میگیرن اشکای مویسر کردن نه از قابلی خدا بگیره اصلا خدای ورزان گلها را به 6 قطار در فصل بهار بر گوشیشم میتوفته آشی بریده میکرد و چامان شیر برین میکرد و چامان بر در توقع میکشیدن لغمن میگفتن میکردن و آشی دولده میکردن در و میدون چایده مینداختن روشک مینداختن برگ چرگ خشرو مینداختن شیوی تو کرفچه کو بعد میوردن و در بینای دوره بعد میشیدن و میخوردن بعد اوچاما دعا میداد ماماهاما دعا میداد اوتاما دعا میداد و همه و ما درگیر گلیار رقص میکردیم دایره میزدیم و چنقوب میکشیدیم و رقص بوده شروع میکردیم البته که در همه سالی بار برنجو میخری کاکوس میندازی مثال شبیت میندازی کرپچک میندازی که مثال ویتامینی وای دور وای اکو آدی را می روغن اپشیده برا خاله ها من بیبی ها من همه اینها را خواهد بود در وقتی همین جوانی من در وقتی یوشی من من یک خاله داشتم چنان رقص میکرد به قاشق که اگر حوض میکرد همه چی بیدارشوی است در دوره یک بیدارشوی بود چی علف باشد چی نهال باشد چی درخت باشد خصوصا انسان هم همچنین باوری دارم در نوروز یک بیدارشوی دارد اصلا نوروز راست دیگه بوی آچه میکنه بوی مادر من میکنه چون که تربیه مادر گرفتگی که هستیم برای بوی نوروز برای ما بوی آچه میکنه بوی مادر کوشش میکرد در دوره نوروز من لباس خوش پوشم بهار فرارسی بهار میشد مسافدا جمع میشدن ما در ما خوراک بهتری نمیپختن ما بودن بسیاری میشتیم نوروز با هم قید میکردیم در دهه نمیدونم چی خواهم گفت سپس پیشی خدای خود که جای نامی و نامی تو گفتم در دعای خود نمیدونم چی خواهم گفت سپس پیشی خدای خود که جای نامی و نامی تو گفتم در دعای خود نکردی چون به حرفم گوش در این دنیای تنهایی نشستم گریه کردم توبه کردم از وفای خود ولی از همه دوست داشتم شکراب آبی و پیازی که مادر میکرد از همه بامزه در نظر من میاد این شکراب آبی پیازه در این دنیا این کلان شدیم راستی که دنیا رو هم خیر خدا نصیب کرد چند جا چرخ دادیم گشتیم دیدیم خوراکای هر خلال هم دیدیم ولی همون خوراکی با مزه که دست مادر رسیده بود هرگز فراموش نمیشه او یک سیل کبوتر می سیل جدو آهوی از کوسارم چشمانی مستی اوی پاری نقتید
بدم امسال جدا آهوی از کوه سارمه چشمانی مستی یار های پاری نقطید بدم به هم دل بسته می آهوی از کوه سارمه چشمانی مستی یار وای امسال چی شد جدا جدا می گرده می آهوی از کوه سارمه چشمانی مستی یار آهوی از کوه سارمه چشمانی مستی یار سیدی شکاری راستی به بسیار زمان رسیدیم در برابر انکشاف یافتن در برابر سن و سال به یک جا رسیدن آرزوها نو میشناستن تمامشوی نداشته است. راستی گپ آرزوها نو به نو شدن میگیرن ولی خدای مهربان به همه آرزومون قریب رسون. آرزوها زیادن البته آرزو از بحر دیگران هستیم ملکه ما برای خیش کم هستیم به فکر میکنم آدم که از سن سال به یک جا رسید از بحر دیگران میشده است. یک شهر ببین از غم یک کوچه پر از غوسه یک خانه پر از ماتم یک عشق فریب خورده بینی که به زندانم زندان غم دلبر من ابری پریشانم باران غمم بر سر یک شهر ببین از غم یک کوچه پر از غوسه یک خانه پر از ماتم یک عشقی فریب خورده من ناله کنم هرگز نالم نرسد بر گوش گویی کی گلی لبخند عمر ز لبم مرده اوه امشب به قصه دل من گوش میکنی امشب به قصه دل من گوش میکنی فردا مرا چو قصه فراموش میکنی اوه فردا مرا چو قصه فراموش میکنی. رفتیم امشب دل من دوست دارد امشب دل من قصه دارد. наврӯз хуҷаста буд ва чун инҷа дӯстон дар бораи таърихи пайдоиши наврӯз гуфтанд як ривояте ба хотирам омад. вақте шоҳ ҷамшед ба сари қудрат расид дар миёни сокинони эронзамин ихтилофҳои мухталифи динӣ сар мезаданд ва шоҳ ҷамшед ба ин баҳсҳо хотима гузошт ва он рӯзро мардум ба унвони наврӯз ҷашн гирифтанд. مردم فرزندان خود را نوروز نام می‌گذاشتند و حالا این نام از معمول‌ترین و مشهورترین نام‌ها در تاجیکستان است. شاید به این خاطر می‌خواستند که زندگی فرزندانشان پر از نوگانی شود. بهار حلیم آمدن بهار را دوست می‌دارد. از آنکه هم اسم یک فصل زیبای طبیعت است خوشش می‌آید. در این فصل نام او ورد زبان پیر و کوچک است. تعریفش می‌کنند. در وصف نامش ترانه و غزل‌های زیبا می‌سرایند. از بهار انسان‌ها گرمی و صمیمیت انتظارند. وقتی که ما رو بهار صدا می‌زنند و چه نزدیکانم چه عزیزانم با مهربانی با یک صمیمیت اسمم رو می‌گیرند بهار من گفته می‌گیرند. این یک حسیات تصویر نشدنی است که به من می‌بخشد و باز وقتی که مثلا از زمستان دلگیر می‌شوند ما رو می‌بینند میگویند بهار کی میرسی آخر از سردی دلگیر شده. بهار میگوید اسم همنام فصل زیبای طبیعت را مادرش به او گذاشته است، زیرا در فصل بهار تولد شده است. با والدین و خاندان بهار آورده است. مادرش میگوید اسم بهار به طبیعت بهار نقش گذاشته است. همیشه چهره مثل گلهای بهاری شکوفان و خنده ها دارد. وقتی اسم تو بهار است حرفای شیرین صمیمی بیشتر به سراغ نام تو میرسد و هر باز میبینی چه در وصف بهار
در فصل بهار بیشتر اسم تو رو نام میگیرند، هرچند اون حرفای صمیمی به سراغ نام تو هم نباشد، در فصل بهار هم باشد، اما خیلی شاد میشه وقتی میشنوی. наврӯзи саид аккоси ҳирфаӣ аст. наврӯз дар фасли наврӯз серкору сертараддуд мешавад. дар чанд рӯзи фавқулода зебои табиат намехоҳад он рангҳои табиӣ аз чашми дурбини ӯ дур монад. зеро рӯзҳои ҳамисми наврӯз фурсате фароҳам аст ки наврӯз аксҳои мондагоре бардорад. дар мардуми мо як гапи аҷоиб аст ки мегӯянд ном шафоаткунандаи ҳамин шахсият аст ё ки инсон аст. масалан номи ман хиёл мекунам барои ман бисёр коро кард. ман ҳар саҳар масалан вақти саҳар аз хоб мехезӣ рӯзи нав аст алакай. бояд фикр нав бошад, бояд амал нав бошад ва инсонам бояд сазовори ҳамун номи худ бошад. ба хотири сазовор будан ба ин ном масалан ту шабу рӯз бояд дар фикри коре бошӣ, дар фикри эҷоде бошӣ, доим дар ҷустуҷӯи навигариҳо бошӣ. наврӯз ҳам зодаи фасли наврӯз аст. аз исми наврӯз ифтихор дорад. зеро на танҳо мардуми тоҷик, балки миллатҳои мухталифе ба хотири исми наврӯз маъракаҳои бузурге ороставу ҷашн мегиранд. сохтмонҳои азиму монданиро ба исми ҳамномаш мегузоранд. ҳама дар забон ба такрор номи наврӯз мегиранд. ҳозир дар тамоми ноҳияҳои дар тамоми деҳаҳои тоҷикистон ба хотири номи ман масалан наврӯзро ҷашн мегирем гуфта яке деги суманак мекунад, яке кадом чаканиву дигар чизо медузад, касе дигар дар куҷое масалан дигар авқотҳои милливу дигар ҳунарҳошро масалан намоиш мекунад. наврӯз имсол тасмим гирифт ба суроғи баҳор биёяд. баҳори зеборо дар оғӯши табиати дар ҳоли шукуфтан пайдо кард. дурбинаш барои фурсатҳои зебои ҳаракоти баҳор пайт меҷӯяд. мехоҳад асари зебое аз баҳор эҷод кунад. мехоҳад аксҳои зебои баҳорро бардорад ва баҳорро аккосӣ мекунад. адса зад абр, гул аз хоби зимистон бархост. ҷом бар даст зи ҷо соқии мастон бархост. ресмон ранг заду духт чакам бар тани дашт. чӣ ҳунарҳо ки аз ин духтари борон бархост. чист ин сабзаи навхез, само аз шӯхӣ рехт обеву батан мӯи биёбон бархост. барф агар деви сапед аст, натарсем ки боз гурзи хуршед ба каф рустами дастон бархост. ҷаҳд дорад ки бипӯшад ба алаф пистонаш, духтари хорч ки бо пайкари урён бархост. сардмеҳр аст чу фарзанд шавад мом ҳазин, об ҳам аз бари ях бо дили гирён бархост. ба тамошои гули сирх ки берун омад, гули сирхе зи дарун сӯи гиребон бархост. ҳаст оинаи фарҳанги хӯросон наврӯз, даҳр аз ҷо ба тамошои хӯросон бархост. аввалин гулҳои сиёҳгӯше ки дар кӯҳ талаб пушта мебармуданд, онҳоро нахустин касе ки меёфт аз ҳамун хона ба хона ҳамин гулро мебурданд, мебусиданд, дар дидаҳояшон мемолиданд ва баъдан шабона мо бачаҳо ҳамон гулро дар сар як чӯби дароз мебастем, баъд ҳамроҳи худ таблак мегирифтему, доира мегирифтем, баъзе онҳое ки ҳунари рубобнавозӣ доштанд мегирифтанд ва бо аловдастаҳо машъалҳо хона ба хона мегаштем, суруд мехондем. ҳамон суруди машҳури баҳори нав муборак бод. بیا شادی کنیم در فصل بهار، بیا شادی کنیم در فصل بهار.
با پدر تجلیل کردن نوروز آرزوی همیشگی فاطمه مشربova زمانی نورسی بود. دختری خردی و ارکه خانواده همیشه از آن شکایت میکرد که پدرش کار را بیشتر از آنها دوست می‌دارد. خود سفیدکنی های پدر رو اصلا قبول نداشت. ما چقدر ضیق میشدیم، دلتنگ میشدیم که چرا پدر محض در نزد ما، در نزد دسترخوان ما سرجم نمیشدیم. فقط پدرمون در حضور ما نبودن. راستی شکایت میکردیم، میگفتیم، لیکن پدرمون با ما میفهموندن، ما این چیز رو نمیفهمیدیم، درک نمیکردیم. پدر فاطمه ارتور مشربوف مشهورترین کارگردان آواز تاجیکستان فرزند هنرپیشه معروف استاد مشربوف است. پدر هم اقرار میکند که معمولا جشن و عیدهای مهم از جمله نوروز را دور از خانواده پشت صحنه‌های کلان تجلیل میکند. چه خاطره‌ها دارید؟ نوروزی؟ بله. کور. حالا دیگر خودش هم مثل پدر در راستای جشن و عیدها در خانه کم پیدا است و اکنون پدر را درک میکند. وقت صنعتکار که شدم دیدم که این چیز خیلی دشوار بوده است. من هم در حضور خانه تماما من نیستم، پدر و مادر این کار مثال برعکس شد. با وجود سرکاری در راستای جشن نوروز، فاطمه اجرای آیین‌های مهم این جشن را از یاد نبرده است. او الکی خانه‌اشان را تازه کرده و به استقبال روز نو آماده است. هر یک مثال، هر یک شخص مثال بگیریم، در بدخشان همین چیز مهم است. مثال رفتن و هر یک مثال تکاندن قالین ها، مثال تازه کردن در و تریزه ها، در آرد را در دیوال ها میپوشند و این یکی از رمزهای مثال سفید شدن مثال خانه، تازگی، همین میفهمیم که تازگی خانه و سفیدی را در خانه بیارد. نوروز برای او یک جشن خاص است. محض در این جشن چند سال پیش او برای باری اول روی صحنه آمد. اکثری آهنگ‌هایش هم در وصف بهار و نوروز و عشق و محبت است. چون اینجا قصه ها از نوروز کرده دوستان، من هم میخواهم چیزی بگویم. در نوروز چنین رسم است که مردم به همدیگر هدیه میدهند و این رسم را نیز به جمشید شاه اساطیری نسبت میدهند. چنین روایت است که مردم ایران شکر را نمیدانستند، یعنی ترش نه شکر را نمیدانستند. روز جمشید میرفت و نه شکر را دید که از آن شیره میریخت و چون اون شیره را چشید دید که طعمش شیرین است و فرمود تا از آن شکر آماده کردند و فرمود که به مردم تحفه بدهند و از همون وقت روایت می شود که در بین مردم تحفه کردن بین هم رسم شده است، ولی وابسته به زمان تحفه ها هم تغییر کردند. من مثلا میدونم که در ایام نوروز بهترین تحفه برای کودک تاجیک این تخم رنگ شده است که آن یک وسیله خوب آزمایی نوروزی می باشد. کنار رودخانه آمو، محله رودکی ناحیه فرخار. این کودکان روز نوروز با دمیدن صبح لباسی نو به بر کردند. به مراسم تخم گذرانی می روند. مراسمی که طبق روایت های مردم به همدیگر تخم هدیه می کردند که رمزی تمنای بخت سفید بوده است. ساکنان این محله مراسم تخم گذرانی را تا حال نگاه داشتند. شهرام با همسالانش تقدیم تخم را از خانه کهنسالترین فرد محله اشان زیلال خواجنبردی و شروع کرد. این مراسم خاصی پسران و دختران است. روزی نوروز سری گلزاری من کجاست، در چمن یارم همه جمعند و یاری من گشته مردم هر یک امروز سری چابک کنی مردم شکاری من. ساکنان محله به این باورند که تخم رمز زندگی، احیای طبیعت و سرچشمه تمام موجودات زنده است. همه انسان نباتات همه از تخم پیدا می شود. این تخم اساساً سرچشمه حیات و زندگی
کلی نباتات و حیوانات همه طبیعت زنده می باشد. фархор дар қаламрави кишварҳои ҳавзаи наврӯз ягона минтақае набудааст ки маросими тухмгузаронӣ дорад. гуфта мешавад тақдими тухми сафед дар наврӯз дар он сӯи ому афғонистони имрӯза ҳам роиҷ аст. чун ҳадияи тухм ба анҷом расид, ин кӯдакон ба маркази маҳалла омадаанд. дар хурдсолиам расти гап вақте ки наврӯзро ҷашн мегирифтем бо тамоми ҳамсояҳо, бо тамоми кӯдакон, бисёр барои ман ҷолиб буд он вақто. хотироти аз ҳама беҳтарин буд ки мо дар рӯзи наврӯз суманак тайёр кардем, масалан дегро мондем, дар он ҷо сурудхонӣ кардем, баъдан ниятҳои нек кардем, баъдан боз як хӯроки таоми миллӣ ҳаст дангича, اون خوراک را آماده کردیم و بسیار برای من این روزها جالب بود، چون که در جشن نوروز زیادی مراسم های جالب در تاجیکستان میگذرد. بسیار خوراک و طعام های بسیار با لذت آماده میسازند و برای کودکان البته که این خوراکی با مزه خوردن، بازی کردن، رقص و بازی کردن، اینا همش برای من جالب بود. این در خاطرات من البته که در خردسالی هم میماند. ҳамаи форсизабонони дунёро, мардуми тоҷикро бо рӯзи наврӯз табрик, таҳният гуфта орзумандам ки ҳамеша дар лабонашон ханда ҳувайда бошад, ҳамеша дар дилашон баҳор бошад, ҳамеша шукуфону зебо бошанд, чунки баҳор ин албатта ки ба мардум шодӣ меорад, сурур меорад ва барои ҳамин орзумандам ки чӣ орзуи нияти неки дар дил доранд дар наврӯз амалӣ гарданд. Саломат бошед.